باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، اج اساں مشین او کراس کری تے مالکی وچ لائی سٹی۔ پچھے سارے لوکاں تساں کی پتہ ہے کہ جیہڑی پرابلم جنگلات والے نی اور بنی گئی سی۔ تے الحمدللہ اساں وی جنگلات والے نال تعاون کیتا، انہاں وی ساڈے نال تعاون کیتا اور یقین دہانی کرائی نے کہ انشاءاللہ تعالیٰ جلد ہی تساں کی این او سی اساں مہیا کری تے دیساں۔ میں سب سوں پہلے بڑا شکر گزار ہاں، اے متعلقہ آبادی جیہڑی اہلاں میرناں نے لوک تھے، انہاں ساڈے نال بڑا تعاون کیتا اور اندا وی امید ہی کہ انشاءاللہ تعالیٰ ساڈے نال اے تعاون کرسن تاں روڈ انشاءاللہ تعالیٰ ساڑا پایہ تکمیل تک پہنچی گیسی۔ تو میں یہ جو روڈ نکل رہا ہے کہ انشاءاللہ تعالیٰ یہ روڈ جو ہے یہ ہماری تمام یونین کونسلوں کو آپس میں ملاتا ہے۔ تو پھر میں ایک دفعہ پھر متعلقہ آبادی جو ہے یہاں کی یونین کونسل ناڑا میں جو آتی ہے، اہلاں میرناں جو علاقہ ہے، ان لوگوں کا تہہ دل سے یونین کونسل تاجوال والوں کی طرف سے شکریہ ادا کرتا ہوں۔ مرتضیٰ جاوید عباسی نے شکریہ ادا کرنے آں کہ انہاں جیہڑا وعدہ کیتا، اسی تکمیل تک پہنچایا نے۔ تے میں میڈیا نے تھرو مرتضیٰ صاحب کی بھی پیغام دینا ہے کہ انشاءاللہ تعالیٰ اگر تساں اس نال دلچسپی رکھی تو اے جیہڑیاں میں یونین کونسلاں گنتیاں، ترے چار یونین کونسلاں ہی آں، انشاءاللہ تعالیٰ اس نا رزلٹ تساں کی دیسوں۔ شکریہ۔ کہ اس روڈ نا جیہڑا سیاق و سباق سا، او کیا ہے؟ تساں پتہ ہے گزشتہ روز روڈ بند ہوئی گیا سا، محکمہ جنگلات نی وجہ تھی۔ اور اج الحمدللہ میں تاں آنا ہے کہ جتنے بھی لوگ اہلاں میرناں نے لوگاں نا اگر شکریہ ادا کرن تو یقین جانا بہت بڑی نا قربانی دتی اور لنک روڈ دئی۔ الحمدللہ اج مشین رو کراس کری گئی اور اے اپنے انشاءاللہ کل تک اپنے روٹ پر چڑھی جلسی۔ میں ریکویسٹ کرساں جتنے بھی تے نے لوگ اے سالیہ، گیدر، نوشہرہ، توپلے تک، کیاں کہ 50 گراں نا اے روڈ آ، انہاں لوکاں کی چاہیے کہ روڈ پر اچھن، روڈ نا وزٹ کرن اور جتنی بھی اخلاقی مشکل ٹائم وچ کسے نال بندہ چنگی گل کرنا، اس نا بھی بڑا سہارا ہونا، اپنی اخلاقی جرات نا مظاہرہ کری، اپنے روڈ نا وزٹ کرا۔ انشاءاللہ تعالیٰ اے روڈ جیہڑا آ اساں نیاں اچھنے والیاں نسلاں نا جیہڑا آ اور اساں نے اچھنے والے جتنے بھی ادوار انہیں ترقی نا ضامن آ اور امید ہے انشاءاللہ تعالیٰ اے روڈ پایہ تکمیل تک۔ مریض ہونا یا کوئی میت اگر شہر وچ جلنی تاں اساں نی لفٹ سی علاوہ ساڑے کول کوئی ذریعہ نہ کہ یرا اساں اس کی رار پار کریے گا تے لفٹ جیہڑی او اس نا ٹائم ٹیبل آ، لفٹ ٹائم نال بند ہوئی جلنی۔ تے اس واسطے اے روڈ جیہڑا ہے اے ساڑے واسطے بہت اہم آ۔ باقی رہے معاملات جنگلات والے نے، اتھے میں اپنے انہاں بھراراں اگے خصوصی ریکویسٹ کرساں کہ جیہڑی اپنی نسلاں نیاں بددعائیاں گھننا چاہنے، جیہڑیاں غلط پوسٹاں لانا چاہنے کہ یار جی اتھے جنگل نے جنگل تباہ ہوئی گئے، جبکہ الحمدللہ اچنا تک ایک وی بوٹا ضائع نہ ہوا۔ اے باقاعدہ طور پر کوئی دکھی وی سکنا۔ اور اس تی علاوہ گل اے کہ جنگل والے باقاعدہ طور پر آئے، جنگل والے نے اگ بننا، چونکہ محکمانہ طور پر کارروائی کرنا اور وہ کارروائی اپنی وہ کرنے بھی ہے۔ وہ ساڑے نال مطلب کوپریٹ کرنے، اس نال کوپریٹ کرنے، وہ ساڑے نال کیا کوپریٹ کرنے؟ وہ ساڑے نال یہ کوپریٹ کرنے کہ بھائی اگر 10 بوٹے اچھنے تو 10 کے لکھنے، 20 بوٹے اچھنے تو 20 لکھنے، یہ وہ اساں نال کوپریٹ کرنے۔ اس انہاں نال کیا کوپریٹ کرنے آں؟ اس انہاں نال کوپریٹ کرنے کہ اس انہاں نال غلط بیانی نہ کرنے اور اساں این او سی واسطے اپلائی کر چھڈیا کہ باقاعدہ قانونی طور پر اساں اپنے اس روڈ کی اپنے منزل مقصود تک پہنچاں۔ اور اے میں باقی جیہڑے ماندہ لوگ، جیہڑے غیر حاضر لوگ ہیں، جنہاں لوگاں نی دلچسپی نہیں، انہاں نی دلچسپی دلانا چاہنا اس روڈ نی طرفوں کہ خدارا اے تساں نیاں نسلاں نا روڈ آ، اپنے گھر وچ نہ بیا، باہر اچھا، اخراجات کرا، نال کھلا، نال بیا، اے سارے نا فائدہ آ۔ تے اللہ پاک اے ہر کسے کی اے اجتماعی کم کرنے نی توفیق عطا فرمائے۔ انفرادی تے ہر کوئی کری کرنا، لیکن اجتماعی ہر کسے نے بس نہیں کرنی ہونی۔ مزید گلیات، ہزارہ، کشمیر اور پاکستان کی خبروں کے لیے ہمارے چینل کو لائک کریں تاکہ بر وقت نئی خبریں آپ تک پہنچتی رہیں۔